آئی ءِ روپوش کنگ کل بلوچ و بلوچی زبان ءَ تاوان انت۔ واجہ مبارک قاضی صاحب انچیں کارستی ءِ مالک ات کہ چشیں کارست صدانی سال بگوزاں۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، شما انچو ویڈیو شروعات ءَ دیست، مرچی مئے ویڈیو کسان سالیں گشندہ دلجان دیندار سرائیں کہ آئی ءَ واجہ نمیرانی مبارک قاضی ءِ باروا چیزے گپ جتگ۔ ما اے ویڈیو ءَ شمارا پورو ءَ پیش داریں۔ ویڈیو روگا چہ ساری یک ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ نوں بیارویں شمارا پیش داریں سرجمیں ویڈیو ءَ۔ سرپد ءَ کل بلوچستان سیگ و پرسیگ انت کہ مئے بلوچی زبان ءِ نمیرانیں گلزمین شاعر واجہ مبارک قاضی ءِ بیرانی ءَ کہ آئی ءِ روپوش کنگ کل بلوچ و بلوچی زبان ءَ تاوان انت۔ واجہ مبارک قاضی صاحب انچیں کارستی ءِ مالک ات کہ چشیں کارست صدانی سال بگوزاں پدا مشکل کہ ودی بباں۔ نمیرانیں قاضی صاحب ءِ وتی جدائیں رنگی ات و انچو آئی ءِ شاعری بہ بیت و انچو آئی ءِ ظاہری کارست، سک باز بے مٹیں انسانیت و جوانیں یک شاعری ات۔ کسان مزن درست پرسی کتاں آئی ءِ اناگتیں مرگا و ما ہداوند ءِ گوما ہمے دعا لوٹیں کہ واجہ ءِ جاہ وش بات۔